suni gara jahannam deema jedha. Muhsintoonni immoo rahmataa fi qaceelloo irraa argata jedhe. Muhsintoota kanaatu qaceelloo rabbi jala deema jedhe. Allaziina isaan sunuu yuqiimuuna salaata صلاة صلاتني إسلام وجوجا إيجا لا إله إلا الله محمد رسول الله إيجا جن إيجا ربي تكو بيني محمد إرجاء إساته إيجا بيني ون اتئان نجبر راجع الذين يقيمون الصلاة إيجنا صلاة تاجي صلاة يسون هنتوجا صلاة خنا عملي لا إله إلا الله سني بكن أرجت تجا إشين وان إشين نما أجدّي دلغني وان إشين الرانما أوركتر رايهود أوركم ملي لا إله إلا الله تنسير إشي قوتمت يوك أبت ملي أكرمت أفانين جاني ربين بيخ جاني لو سني تاني للوكسن وانا كت إشنان مدباتات سير إشين كنتسن خيرانما أوركتر خيتنام أجدّسن أبتو قبدجا الذين يقيمون الصلاة خصلاة صلاتني ويؤتون الزكاة أما اللي زكاة بافتني جي إبادة قوتمت وان قبارو في اتدلق أمالي كناتو قدلقني كناتو كن إيسان ويؤتون الزكاة إيسان ورا زكاة بافتن وقوا أرقتن بري إيسان الرا زكاة بافتن جي وهم بالآخرة آخرة من هم إيسان سن آخرة وهم بالآخرة هم يوقنون دقوم سوقتن يقين قولتن جي نمني آخرات دقوم سي صلاة نديس صومن نديس زكاة نديس حج نديس هقارقت حج في زكاة قبين يرتلر قران نقا تورر خانا إيقا ربي بيتي قدان آخرة قلتا اتقال فماني نمو وان دلقي أتتي من دا إساء أرقتها إيقا بيخن إنو ما صلاة سنديسن جي نمني مو آخران تنين دقوم سن وما حاجة في تلي وأتيم تلي أفانومان سيرا فورا غرمان كلاسا أتومان سيرا جنك أيتو وان خانة دقوم ستملك وياك أما خافم نيتي نمو جزاك الفما يو خانة سي اتخوغتي أكما أما دنيا دلقة ودافيقا كانتي دلقة نيجر نمني دلقة أبا جاني والقابة نمني صلاتك أبو دلقة نما صلاتك أبني دلقة أبني ملي نمني صلاتي صومني ربي وفتي أمني صلاتك أبانن رزقي ربي إساخن ديمي بربادنان خانا موسين توتا جمعيتو أولئك جدي كناكم على هدى أجعلوا من ربهم ربي إساين راتي رتي جرانيجي وري أكنا أما صلاة زكاة بافتي قجاء آخرا لقوم سخن أجعلوا ربي إساين راتي رتي جرانيجي وأولئك هم المفلحون وري ملكا وجانين خنا ملي حكما ملكون جانين تتال ورا هجيدان دلغانيس الربانيس دلغانيس قلبينيس سدين كن أدافن تو خنا أمنتي تون خنا إسان كن رب اللي ما جن هم المفلحون ورا فردوسي ملكاني جتو بالدجال ربي نجاباسي ربي جلان واباسو قاوي جنة خنا ربي نواخن ومن الناس نمراني جرا ما يشتري نما بتتو درج الله ولا حديثي حاسوا والليدا ودو غرتي واللي موسيقى جنين وان اما يعني كانت طالعان غرتي من يو اما دولت لي يوان سون كل جتي لفما خاتي وني سون شيطاناتو كيس جراجي نمني غفلان ابي دت ابي وان دين كان دت ابي يو رتيم تلي كم يكون يو اما خاني سبيله سيدتي دان أكمل لفافي جينا نقول مركانا ديكي تنقرق الكايسو شيطان تشغنا في دي ورا خنا بيتني خنا بيتني ورا بيتو جرجي خنا جلا كنان سيدو متجا مالك جنا إنسان كل يدل عن سبيل الله خرا ربي رانا مجلسو في خنا بيتني كاسيت مال أدى خنا قلتني وزكا سنة كبتني خنا نقدني وري إسرائيل رابي توهلكني ويا إتتي وان خيري أو بتدايتن نبني إرافقاتها خناف وان كان إيجاتو قبضني بغير علم بكسمتو كوملت أكرمك كأي بتيراب سجي
ويتخذها هزوا أمو خرار ربي خن يغن خرار ربي أما دبتو خن كشنا تقول أجي ورن إتي قوسني إتي قوسن أولئك جري كنا كن لهم إسام نجرا عذاب مهين عذاب إسان تكسات هيجويا كياما أتالك دللي أكن أتالكم نهافا جويا سنتكاتو تانيتي أكسيت جهنم سنين أجي ور إرادي بملي ديبته توبة ربي هو ديبته شرك اللين ربي أرارم دي يوم را ديبته شركي سنين را كل ربي خي لا إله إلا الله يتكبته سنين لسني ناجي ور رت دو ملي دلين فيتنو يو إرادي بيان توبة تديبو بانن ربي إسين رانك بلاجي ور توبة تيرا براك بلوا ربي ناقول ورا موسيقى dan umri fitur dia rabbi sini godini ورا درس القرآن قرأون حديث رسول الله براتهم خيتجال غرب سين هاغرو رزق اللي نكش تبوسن وني أرجعت اللي بركة سيتاتي يودو تلي في يادو دنيا كفندل جنة آخرات دلقت جرتا رزق اللي ورب سيغنة دلقت ثان صدقت ثان علي تيتلالت ثان نيات ثان فلنا برا ربي سين دروم سي شينا تنقبدو أكثرتي جنة الفردوس أرجعتني خنا ربي سين هاغنم ولا نقول لربي سنقوله وإذا تتلى عليه يقع سرت كرامتي آياتنا آين خين يقع سانيرتك كرامتي أبوهم ربي تكو خوتا جم ربي جاني وان خيري تقع يمن ولا جرا جلاج مستكبرا بوني أكنا إنما يجران سلالة ورموران سلالة سمال دعوة تقولي أتشي أتالي كنا سلالة هقع ون ربي يامنتي كأن لم يسمعها أكا إنما أنا مواتك اللي شيء عند أجيني وأكل بيبريت تراجعني بان أكل تيراتي كراجي كأن في أذنه أكا وان غورا إساق سوا كران أجلا دجلا جاني غورين بيتني غورا كنا كيس أكا وان دجلا وهي جرو أكا وان دجينيتي أكا كس فكاتاجي إننا وان كنا رابون إننا راتي كراجل كنا رابين نقولين جاي نمني يا ربين خيري فكيفي أكبر بريد غاري دمله أكنت تقوى أني ربي رتي كرامي فوري أشوف تالي تبوغون خنا ربي سنقولين ربي جلانو أباسو فبشرهم بعذاب أليم إشنا رجع ميو خنا ما جمتشي تاتي جهنم من جمتشي يا محمدو فبشرهم إساني سيناني جمس بعذاب أليم عذاب لا لسه تهي سينانجي ونها قصتك أنا ما لا لسه خناو تك خناو بنا من توار كان تكونجرو خنوم أسيرت تبغوا كنا ديركم أبغى وفنانة تاني وإرتي قرأت وجلد دي مملي أبان في أكنا يور كان تكوي أتمت تلفدا قدا سمال قابت تري خناو تندي من يتو خزايرا خناو خزو أما سيكون أسيرت كرو خناو إن الذين آمنوا وري ربيتي أمانه وعملوا الصالحات إيجا أملي أمانني مال جلسة وعملوا الصالحات دلقا جلسة دلقا ببريدو أكست خرا خيرت واليامو وربي جئت دلقو حديث رسولك أبتشو رسولك جالتو ربي وفي جالتو مؤمن تودا جالتو أكست علماء وجين صاحبته وان غاري أكنا خنا دلقا جو ربي تأمنكم جرى خنامو لهم إسان نجرا جنات النعيم جنتك أنانيتو إسان نجرا جي أسرت اللي إيمانك أبني وني تكلم أنت إسحاق ياكل تنجرتو فدور اللي إنسان يادني جنة الفردوسي جنة أنانيدا سنسيني جعا خنا رب نواقول دبين خناك إنما سينانيو خالدين فيها أتشخيصت واراني جنا دو تنجرتو واتوكو فتنا دبرني فتنا يتون سن تأسي تناون غيره تتكو كران تناور وري دبري في وري خمبر فوليسا تكوم وري وان أمليني كيبل جاني وري ساني فاميلي ساني لي وقا باتي ريتي مكان وقا وام فودين جريسون جمتشون كباني هار أبابلين جمتشون كباني إنديلين تساسا نيدوس وري مو فتنا دبري ثم أسي تناو جمتشو إسان جمدان آلين جمدي في أولان جمدافي إلمي أبلو برا فتنا دبري يعني كس جمدان كان أبوغا فتنا تأسيل لي ربنا هذا برسو جنة تأسيل لي أكيد آخر تأسيل لي ربنا هذا برسو ورا جنة تأسيل ربي سنعبرو خانا جاوني قرآن ينمي
جنات النعيم خنا دقمو أمنا خنا جليهم كم وعد الله حق بايلم ربي وقال ربي إيجا تكا بايلم سيني أكيل من ماتين إنو من جدو نما غيري دلقي نما تلتو دلقي نما نتي أماني أسيت استنبط إساء آخر اللي جنة قناب قيسون حق وقال إنو ما شكي تكال كم أكاسي مرتشتي من أرقد إيتي يادي دلقو قبضي وهو ربين العزيز إسا انجفتاته أبصونم إسان قولي أبام فدي إسا هندن دودي tokkoon nama waan addunyaa kana samii keessatti dachii keessatti injifataa isu hakiimun ammallee ogeessaa dubbii hunda bakka ishiin maltuu kaa'e nama hunda sadarkaa isaan malu waan hunda riskis qiyaaza waan hunda bakka ishiin maltuu kaa'e malee bakka ati feetee akkana abalu kana akkana godheetti ati itti yaaddu sun hin ta'u anumaaf beekaa jira hakiim ogeessa jechuudha waan hunda isaa ogummaa isaatti dalagee jira rabbiin خنا خيسة شيء من دندو إنما خلق السماوات ربين نيومي عسمي بغير أمد ترونها وتبع إشين هنجرين ربين سميتنا الآبدي يولالتي وان كان أبد قدرة إساتين كما إساتين سمي إسنجر تنتا كبير أبتان جت ربنا نمني سميتنا داوته دكتي ربي كبر إساتنا داوته تكتم ما إساتهم نمجيسي نمجيس خنا وتبع عملي أكملت أمني لابد وجرتيه والك عربين نخايجي في الدكي ذكيس نخاي رواسيها جار مالك جنان أنت ميدا بكم أكسينين سوسوني أكشغالة قرتي تقدرني جاري جودا إسين قرت تكون أكمل دكي خسات جديريتو دكي خسات أكسمك الدبريدي أكنا كاي أكشين إسين سوسون أكتيرتي مجا يا دملي نمور ديمي دلقتي يا دملي دكي سوسو جوا جنگري بيزي بكا غري دكي سوسو جنين فوقني سنگرت تدرو كيسين دادورتني أكبشانية أكو مغلانا كان ترو جتة وني أكشتنا مجاري تلفقه دلقيسون إشي كمان ترو جتة خطو كرتن خانا الرئيس برار وكش جاري يو في ربين بجا إشي تنا دكا غرب سامي إشيس خانا غا ربي وقاجم كان مالي خاما مدتي لولو كتني يامن كون نمري يا مسلا خنا جتو مدي مدي أنت ميدا بكم وبس فيها نهد دميتنا يا رب فيها إشي خيست من كل دابة شوفها وان ديمو نما هاتو بايما هاتو ولا فرولو هاتو دكيت أنا خيست أكغارت إسن الدميتنا يا رب نهد دميتنا يا أكغارت أمني وأنزلنا أملي إني بوفني من السماء سمير ما أم بشان روبسنا جمد فأنبتنا فيها إشي خيست أملي فأنبتنا أني مقرسني فيها إشي خيست من كل زوج كل قرتي إندي دا كريم غاري دا صورة أدى خانة خيست أمني كريم غاري غتي كدرة أدى خانة أما مقالة سنتني قرتني بادية خانة قبوتني ولا تم مقالة إسنجر تنتون ومدتشر رابي خانة نم مالين ديلي إسنجر تنكون خدر مكانه بيت ديلي أكنم نوركي لفئة أولفيجي قلتي بقول كدر مغني تمامتو مغني خنا شكرتو مغني خنا تأسبت دي بايكو خنا ربين دكتي خنا راباسه مصر يتا مار يتا دانقول لك ونمني ياتكم أسمر رابام نجي وفي السماء رزقكم يا ربي سمي أجرتي رزقين تزن خنا روبسا أبيني تقوليني أبدا يو دكتي خنا رابا أرجم مالي خنا إسني يقولي جرا ربين خنا هذا خلق الله يقول أمر ربيتي ربي أكتي أومي فأروني من أكرسي ساجين يا محمدو ماذا خلق الذين من دونه ورّي ربي غاي تقبل تنسى وان إسام أمانغا أمر ربي تنافقاتي دكي سمي أومي خيستي وان متين سورة وان تنجرات أومي مي إسين جمعان خيسا إسين قبل تنسون مي وان أمتن مي ومتي كوتا كاليتا منو تسكن ناجينيا رومانجرين كما شيخنا ناتو لجي بيت تاو جرمي مي فيديا مي فيدا جيني دبي أجايبات بره ربي خنا يفتل دبون نما نمو أكا إسا خسور مربي إيجت خصما وجين
روب ربي سمي روب سي رزق ربي نوخن نتنا ولين فنان نوخنا خانمات وارك أبا يني أما تميكان يلي تبيتو وانت كاركن جرت نمو مجنو بيانا تاجي رجعين نمو بيانا تاجي ديمامي نو واتك عليكم خيم ومان جرنا إن كابو نعم ولي بعد خيم يجوري سكرة يجوري وانك أم نفوني جولة جلا جوري جارتي جلا وانك أم نفوني جارتي جارس جلا وانك أم تطورتي إتجاه سيتمالي واتكو أكمل تاودي نمو قبله وفيبو أورو جلا كسر تبيه تو واسطة كنا مي أكنتي نتبعته فيدي جان غاما غكان ناجي مجرسني خا سوقاني هركا أوفيتين كاتني ومني ربي جن بيتار وني إنسان قران سنلي ربي سن تولتني تنو ربي غنيا نامين سخام ربي ومخنا إساوار كاكا جيرو وهي بيرا جرا جني بيرا تاودي أما أنتم نامني ولي إنشالو سودار ربيكو هم تيسا خانجي من دوني بل الظالمون لغا ظالم يتون ور ربي تشريك غودي في دلال مبين جلنا إفباته غيس جرا ونسان ست أسكن نجرتوا وفيه جلنا فوق غيس جراني ون إسان تولتني ومني تنا ومني يعني استخدم تكنجرت أكمل هوري غني إسراف نيتو ربي جلنا واباسا ولقد جربين ولقد لغا آتينا نوتيني خنيني لقمان جاني الحكمة كتاب إساقين نجي حديث أجايبة ودو أجايبة كتاب أجايبة إساقين نجي ربين أنشكر لله ربي شكر جيم شكري ربي جا نعمة ربنا ما قول إتنرتي وقليل من عبادي الشكور جي ربين إلا قدان نما وهنجنا شكر ومتي كلي خاني جنو خاني فيان خاني جبوب باني جلون تمالك أتديم أسمر رانجان خاتي جباتي جلون إيا غور ربي نتخنك مكي خنا وجوم ربي سؤمي متي تنرت يو شكرت هم تشوكي سيدا برباكتي غوري شكري برباكتي إيجي غوري برباك أفان حركة أني كنهم تيواني نسيوري ميلو كن قتير رانك فلو يعني قربين ديمني قال مالك خنا ننجرو إساب بيغا مطورة إني تقوم إساب كبا كبا خنون داو شكرين وري شكروا واتكو جاء الحمد لله نشكرا جربي مو أني ورنا نشكرو هن إذا آفيا هن جالت ناجرب وربي جالت ربي ناقولون ورتكو ورقتلي تشكروا ربي سناقول ولمان ربي ناقول ومن يشكر نمني مو ربي إسا شكري فإنما يشكروا وإن إني ربي قالتهم فتزون لنفسي لب مساعد اسمه فجديا ربي نما وتكلم مالك جنة إسا سني اسمه شكروا سنرت لي من دار قتة سي إسني دانا جس هذا بس ترقتة إنما هو وام برو أبوي يقبل تكشون إيجا وانغنا دوبا ربي ناقني بيخي نقلهم فتي هذا بلامو جاني دانا جي يوتانو إنما هو سني ليه دبام سيمنتي جانم سنجل تنجرم لا وان يو شكر سي إذا متنا ربي نرتي جبيس ربي نوا شكر سي ربي سات ومن كفر نمني كفريتون نمني إن شكرين خا نياتي بقول لوكاتي أكرم خائفرا أنومات دلغتي أنوماتو غرتي أرغتي ملخيان فيدي حجدتي فيدي أكتين بقول فيدي خجون غري أكتين فيدي جاور خاغنا ما تكويني كبتشين سوسون نما في وجه جنا ما تقول كتاي خالي ينا أجمل سامع كتير إيه إسا كتنو إسا كمتورو إسا بباني إسا كياسا كدلو جيرة ماله وني أتي في الدنيا أنا فتاة سجا أنا أمية أنا أقول يا ربي تك تاتكتل فايتن إسا كشت سيغني خاتي هدوء لنديسي ماله ديفمتو كوني غلطة تدلغرا لا وقاسني بيتاي دوانا متي أكاسيس غا هجيس تاوجود لغان اتفاق در ربنا واغنو فإن الله ربنا غني جون دريس مال وانا من نشكر أجي سنكر دومتيا أن وفيفو ربنا درانو دريس حميد فارفما لي سدورم فارفما أنا سيومي نفارستو فارسو باتو أن درانو فارفما دا دريسا تيتو ماجي
teetumaa jiina faarsin gaafa dubbatan gaafa dhadhaan faan dubbatan sanillee dhadhalleen teetumaa jiina dhugii jeejan zabana gaa dhadhaalleen haasofsuma jirti fakkaatti akkasitti dubbiin kun akkana teessan waan shakkaraa jirbiin kan dureessaa وإذ قال لقمان لابنه يا محمد ما دبدو يا همي في أمتك كنا يرو لقمان إلما إساء يتدبتو وهو يعزه حال إساء قرصون ما الجي قرصة إلما إساء كنا يا بني يا المقية لا تشرك بالله ربي تشريك الظلم أما خلاف وليس كبيرتو نمني المؤفيتي بس آمو برباكسا والله آمو برباكسا أمتا محمد آمو برباكسا أكلت الميسات آمجي لا تشرك بالله ربي شريكا نقولين يا المغي اتنقيات برتي تناوان أبين برتي جامتين إيجا إسات جامت اسمه الزقي تايا وأن يتكي جدون برباكي نما خبجون نما جالتشون تلو اتقولون رحمة قلوفين كوني بريدة همان كبه أمو إلا وان بربادين إيه قربت أمانته تلون قبرية وايد دو جرجع سلا قرتني وان قبر ما نمو لو دبت النمي قا خايف فيجي لو ليه ما تقول تنا ما فيجا هذه وان قبر ما قرنا برندن دن تيكو ما مدبا إساسا أنت جاهنن حقنا لفا فيجي كتابو كلام دقيقة بتون دك أبو خيو دسو بتوه كاته شهر كافي قا فلان مو بينا كم تيان لا تشرك بالله مال الجنان إن الشرك شركين لظلم عظيم مي دا قدودي نمني أبان أفضل فندن دمو جلو أما كنا جان نمني قا ما قدان وفيف ميته ميدان توني يبدأ كيسة وارتجي يبدأ يمري كيسامبان بدين تون كجاجل لمبري يو لا إله إلا الله تنهرك أباتة تريسال كأخي دليل وهي جراته يوم أنا إذا قلت لي أما ورد خلافة درهم كنو ورد كتابة ويا أنغنا إذا يعني سباسة يو شركين جراتو باتة يو كتابة مثل رابع سمالي أشكالتي وارتو جتو ميدان إشي ولد تدلي تفي تشركي دا ولد تدلي أرارا ملي وقت ربي غيانا إيسيتو الإدرسي اللي يقتو شركي مو أكسين كنت أبدا ميدان أكنا جبتو دي وان شرك رجاء قلبي ظاهرا باطنا إذا فقط قبل خنا مرزقو لا دار ولا نافع إلا الله خنا فجد خنا مدر رب منجي من ما وتك سنقول خنا قال ووصينا الإنسان إلما نمات في دامنا ربهم بوالديه هذا با إسانتي تولا أولا جنة هذا با كسيني تولا أولا جنة آمنا رب دال هذا ما في أبنتي آمي ملء تكاشي أبلو ديما واغودا ديما شي عملوا روا بربادا ديما إسا خدما قرآن قد إسنجر تنكون وقا ودبته ربين نقبر آجي وقا رابي هذا باقي سنتولا على مجا إنو ما إنو نما تكون تنتامي أمانتين لا إله إلا أنتم بليسوا ما قد تجي ما تم فيتو بليس نمني لا إله إلا أنت أماني بليسوا مجا قبل ما تكنكب إنو وان تجلا ولا بس بقول خنابو هذا بانك سكون تولا يتولاجي مالي في ربين حملته إساني بأتجي أمها تسا وهنن شنكي على وهنن شنكي دتاترتي بأتجي قرتي قدبتي ألتي أما خبيرو بافوتي خانا وقاتي خان قراقبدي خان خيسر أبتي خان إبدا خيسا خانا واغوتي خانا غوتي akkasitti taaba guddaa kanaani isinii kana wanni ishii itti olaa jenneef akkanatti baattee cinqii gubbaadhaan idaattee isin guddittee isaan kanaa tola oolaadhaa jira rabbiin dubbii jabaan nutti dhaamame haadha abbaa kana wafisaaluhu isa buusun ammoo fi aameeni amata lama keessatti jechuun amata lama yooyin amata lama keessatti illee buusuu dandeessu oduu amata lama guunni illee buusuu uma dandeessu wanni immoo wasanni kaame amata lamaan kan ittiin cinqamaa garattis cinqamtee duddattis cinqamtee guddisaan isaa maalayyaa gaa ta'amma gaasii
makiinaa itti fidanii bara ammata kan inni keessa jirtan gaafa akka ajaa'ibaa makiinaan isaa duduma ishiiti washruumiin illee duduma gubbaadha sagaraas asumarratti baa wanni takka illee ta'amma ofirraa kaanii kophaa kaanii amma ta'antan amma itti dhufnee garee malee tunummaan tajaajila haadhasan tokko godhuttiif jedhe malee ufiinii miti jechuudha. Dubbiin ishiidhaa jabduudha jabbiin haadha abbaa kun jabaadha. Isaan kan firraa eegaa jirabbiin. Amata lama keessatti isin guuftii ammallee fi amiin. Anis kullii na shakkara nama ana haadha isinii kanneen isin guddiftee akkana isin godhu kanallee ana raamata godhee anaatu isinii kanallee akka isin guddiftu isin godheera. Walii waalideeyka haadha abbaa keessan galatoonfadhaa jedhan. Eegara shakkartan boodan haadha abbaa keessan galatoonfadhaa. Akkas haadha abbaa keessan dandeettii isaatiin haga dandeettii ofitti lubbuu tana yoo waa isinitti dhufan isin dura lubbuu kannanii isin baadhatanii guddisanii diinillee waan rabbi dhageessi isin garsiisanii baratanii akkasitti islaamin irratti duraan illee dhalattanii haadha abbaa keessan ammallee kan ibaadaa godhutti lafaa kaatanii jallatuun ta'u jechuudha. Namni haadha abbaan ibaadaa qabu waan haadha abbaan godhan kana jala deemuudha qaba. Ittillee himuu qaba. Abbaan illee itti quba haati itti himuu qabdi. Kana diin keenya kana. Islaaminaa nuu kan nuun takkittiin tun shukrii rabbiitiif halkanii guyyaa hafuura fudhatuun qabnu jechuudha. Ishii tana islaaminaa tana rabbii namaa kan ittuma himu malee. Akkanuma waliin gaawwa in jaahadaaka yoo si dirqan yoo jarri kun haadha abbaan kee kun alaa an tushrika bii anak shariika godhu irratti yoo na gubbaan nama biraa wahii jiraa aawwa jiraa haa ziyaara deemnaa isiniin jenna haadha abbaan kun wal luqatanii gariin beeyta bakka dhaqu madda sumaa beeku sumaa nagaa laa ilaaha illaa jee kana kan itti dhaamamte akka isaan hin dayyamne akka isaan hin rakkanne akka isaan sibiratti hin goddamne itti dhaaman malee waan isaan gabbaraan wajji gabbaraan nutti dhaamamne jechuudha. Hoo isaan ammoo tarii lafaa ka'anii meeqa abul faa bir'eenaa maallaqa waan kannaa isiniin jedhanii kaa'achi isin geessinaa isiniin jedhan. Tanagaa tunina gubbaan hin taatu rabbiin eenyu maalee salaka bihi waan isanii isiniif hin ta'in ilmuun beekumsi addaan isiniin bahin waan ishiin taate. Tulluu adda addaa bakka fedhaa ta'u akkanatti bakka akkanaa kana dhaqnaa yoo isiniin jedhanii kaa'aa isiniin jedhan. Falaa tuxiihuma kana humaa tolan jina abadan. Haadha teenya abbaa keenya miti bakka tanaa gaditti waliin jirra malee eegaa as geesse dubbiin nuti kun waan ifa nuu bahee rabbi tokkichi laa ilaaha illaan ifa nuu baatee eega amannee rabbi tokko malee hin jiru jecha eega bararre mooda kana dandeessu isaan sanillee irraa qabdaa yoo dadhabde yoo si gidduun dandanii jalan deeminii qaalii isaanii godhaa jechuu saniif tanarratti hin godhinaa jedhama. Hin godhinaa tanaa achi deemaa lullu kadhaa wajjin. Uma san man abbaa kiyya gaafa. Aantan isin wajji ittiin seenu jiddii. Wasaahibuhuma isaan lamaanii tola oolaa fi duniyaa itti saahibuhumaa jechuun wama sanii gadi akkuma duraan isin dhaabne yoo beelan yoo rakkatan yoo duuba sitti haajaman haajaa san baasee itti saahibuhumi jaalala gartee rabbii isaanii wajjin eega isaan jaalala rabbii hin qabaanne jaalaloo akka rabbi gaafa isaan islaamummaarra jireenya isaanii miti amma ati wama meeshaa duniyaa waan isaan rakkatan waan isaan dhaban ofirraa itti rayitee haadha abbaa kiyya egaa hanganan qabaatanan sibiran dhaabbadhaa deemi diiniyaa maaruufan akkuma beekamitti. Banda isaanii san hin dhaytu. Bakka isaan si keessa san bakka isaan hin dhaytu. Uumaa manatti illee itee waan isaan rakkatan kan nuuf himaan qabu. Haajaa isaan ni baaftaa taa sanii achi tola hin jiraa jegaa tana dubbiin. Akkas goote maaruuf akka beekame. Wattabii aboo deemi ati yaa sabiila man anaaba. Karaa nama deebi'ee ilayya gara qiyyan karaa nama rabbitti amanee laa ilaaha illallaa jee sanuma deemaa jira. Isaan duruu karaa rabbi irraa baanii eega gartee bayyanfatte. Atti dhiisi ati harumana nama rabbitti amanee kan karaa kana deemiyaa. Isaan akkuma beekametti akkuma maaruufammoo tola oolaa. Summa ilayya marji'ukum eeganaa maaliif akkana jee summa ilayya marji'ukum deebiin teessanillee gama qiyyu. فأنبئكم إسنيفن أديسا بما كنتم تعملون وان دليدن تنرى إسنيفن أديسا جي نامو تلقى دليدن تنرى وجاء إعمانا هم
كتابني ساتون مقابي اسمه مرمى خنت خاني لفاقا في وخن مبيو خنا ني اوديسنا في جرب نمو خيري دلق اللي تخيري كانت دليدي خشري دلق اللي تشري كدليدي أكستيجا إسنيهمنا تنافو كنيني إنسان معروف متولى ده جو إنسان أمو كعوتتي إسلامنا كبعدين توتيوه رابلي ده بنا متين جلسني المال يرب بنا متوران جلسني جباتني خكرتن وقاتو كبدان إسني يا رب كبرني ورا تلو قبرو يا رب متين قوليني تونس شرّا بريدة يو كسفاتني فتنة كنا مربي إنسان ولا لا بتاعولو inni immoo ilmi kiyya harkaa jallate jaa ati immoo isaa qote jetta qiyyaamatu dhufa duuba tunillee fitina rabbi jalaan maa baasu abbaa keenyas jiranis kadu'es rabbi rahmata haa godhuufi akkana jabaatu qabna haadha abbaan jaan kun egaa nuti gaafa duraa hogguu himan ufuma achicha qabnaan dhiiroo akkuma waan kabiraan nu fakkaatti amma eegatu waan kana agarre malee namuma qabu hogguma dhaban beekan malee نجدا أمر بيك شراكة دانو جيكنا غافا جرين بيها بيها عربان كن تبع مديا bisa kana amal jabatu kabdani ibadak harabba af tola olani afan kaachun sin kamera bigal kisani harabba qaddamani khananin jannati sinin sintat turri la ilaha illallah san qabatu ilma saaliya gaariitu du'aayii haadha abbaadhaa oggoo godhee eegajuu illee itti gaajarab yoo ofii saaliyaa taatee akkasii du'aayii gootee ilma akkasiisan qabaattee chita itti du'aayii malee hoggaataan ofii lola haaliqaa wajjinuu qabson jira abbaa isa uume wajjinuu walolee jira du'aayii nisii godhee achitti siidha itti eessa jiru kanaafuu saaliyaa ta'uun akka reefu jennisan gaa amananii salaatanii soomananii zakaa baafatanii hajjii godhanii nama rakkatee rakkoo baasanii haadha abbaa ofii kaddamatanii seera gubbaa ofii guututti qabatu kan inni rifni ka irran dabaru kadame dame jalan deemne haadho hadiisaaf waan badii ilmi dalagu abbaa qablitti tidhaite maal toliinsa gaarii waan dansaa ilmi dalageetutti gaa dhageenye malee wanni tun إيسان دين لا تزول والدته وزر أخرى لا ما لباها بود أبا أقول صوتين قبل تأتي الأيتي واني علمي دلقي قارينا سلام بريدون إرما خطين إرما دبرتي إرما دبرتي أمو حالا بريدا كباتو مقاري حالا بريدا كباتو قاري إرمان ربي نما دوبانا ما أجلك هدو درسا هدو بريدا أبلي يو واترا كتير كتير hedduu gaarii jedhe carraaqqiin ilmaa carraaqqiin abbaa guyyaa qaamaa isaa lamaan kana qofaa walitti gaarii yoo abbaan illee laa ilaaha illallaa jedhe achumarratti ziqee kadhee taa'e ilmillee yoo akkasumatti carraaqqatee diin ta'uu dunyaa ta'uu waan sadaqaa haa ta'uu waan khayrii carraaqqatee guyyaa qaamaa isaa lamaan kun walitti dhaqqabdii jedhe nama biraan hin dhageenye taa ilmuu fi haadha fi abbaa tan carraaqqiin isaa lamaanii guyyaa qaamaa yoo abbaan gaafa san irratti hojjaarate illee waan xiqqoo irra akka qabee itti da'uufii ni danda'a jedhe abbaan ilmilleen yoo tujjaara ta'ee tujjaarummaa asitti diiniin kute achitti abbaa kiyya kanaan xiqqashoon kan naa hojjeen ni kananiif jiru waan qabu kana itti facaafadha xiyyeetunuu ayyee jala seenuma jedhin jiru akkas faama fossara ni godhaaf dubbiin amma gaasila asirrattu gartanii haadha fi abbaa fi ilmoo qofaatu akkasitti achitti fossara walii ta'uu danda'a yoo laa ilaalaa tanaan kutan gara yoo harkaa qabaatte akkasi warra san rabbi nu haa godhu yaa bunayya yaa ilma kiyya innahaa ishiin tun maal gaa shirkii san baana gara innahaa ishiin tun in taku yoo taate misqaala habbatin hanga firii wahii takka min kardalin sanaafica jedhanii huulooni beeytanii eegaa gaafa duraa goommana kana barre afaan Dharraafoo. goommana jennaan eeganumaa dhageenye jaa goommana kun afaan oromootiin fi kanumatti warre amma walii gaammatti qoba jedhannee sanaafica jedhanii firii agartee waan xixiqqoo takka wanni hangasii sun shirkii yoo taate yaa ilmatti ka himu jira
يا بني إنها إن تكو مسقال هبة هنغفري من خردل سنافقاتك يوتاتي فتكون يوتاتي شنسون في سكرة أغا خيست اللي يوتاتي أغا تلوكا خيست ولكا أغا خيست اللي يوتاتي أو في السماوات يو سمين خيست اللي تاتي أو في الأرض يوتكا دكي خيست اللي تاتي يأتي بها إشين رفا الله أبدا مسكالة ذراتك كتجلسني يو شركي قد يبوت ما جرى تابعين جرى hanga firii sanaaf caalchanillee ni dhufaanii rabbiin bidaaya inna allah rabbiin laxiifun rahmata namaa godhaadhaa kabiiruun ni beekaa ittiin dhiyaatinii waan hangasillee yoo harka jiraatte haga samii keessa fagoo sanillee yoo jiraatte achii keessa dhagaa keessa jiraattullee rabbi fideetuma dhufaanii amata miliyoonallee yoo rabbi umrii si dheeressee misqaala zarraan sun shirkiinsa keessa jiraatte abadama sirraan fuunu jira waa tokko ibaadate yoommoo isin sun jiraatu baattee wanni hangasii sun keessa jiraatu baattee diliin tee maa bayna samaa wal ardi dachiisamii tanallee yoo guutte irran isin dabraa jira duuba akka gaariitti irra isin dabra hayya haa dhaggeeffatu baarakallah hayya baarakallah hayya akkasi dhufe itti ol deebina bakka halaatu hayye ووصينا الإنسان إلما ما خناني دام نجربين بوالديه هذا أبا إساتي طلعوا لتي هدام نجربي ربنا كنا جاجا مال بجنان حملته إسني بأتي أمها إسا بأتي مال جنان وهنا شنكي على وهن شنكي ده تاجرتي بأتي قدرتي